درو تو درہبات منی بلوچ راج دگنی ہر چھند و دم گیا جہاں منندے وش وجدلو وجنام باتے ناکو میتان بیانی و برجان زبانی میں ارادہ و ایدا باید کہ ناکو میتان راج دفتر بابتا یا گپے گوشت تو شنگ کنے مدر شنگ کنے بلے چون ابیت پرچک میں راجا ہم دگے نزوریاں گو ہور یک نزوری ایشے کا اشتاپنت او ہر چبرا وتی براتے گا دیم دیوال بنے دیم دیوال بیت تو اوشتی پمی ہاترا مرچی ہمیں گپاں ناکو میتا نے بیانی برجان زبانی میں یجا کنانو اور راج دے میں پیش کنا کہ دگے ڈولا من دوسے ماہیں جوت کتا مچارتا آدھا بما یا گپے کے کنی میں راجے میں براتاں چے یکے میں دے میں دیوال بھی تو آبر دیما اصلا نٹک کی تو نرو سلامت و وجنام باتے مہربانی دے میں توار بندہ گپشے منی گولے راج بلوچ راج ناکو میتا نے بیانی برجان زبانی ناکو میتا نے گپ جتگت کے دنیا آدھگے راجاں کہ وحدے وتی راج دفتر نوشتہ کتا وتی راج واسطہ گوڑا آئین تہا بعض دروگش ہم بستا خاص بلوچ راج بابتا دروگش بستا گو اور راستگیش نوشتہ نکتا نی میں کار بزا کے بلوچ ہما چیر داتگیں گپانی پدر کنگن آہانی منوگری و آہانی ہوا گو ہاو کنگ نہیں ارچہ کہ آہاں نوشتہ ما کوریں منوگری رندگیری کنوک نہیں ماں ہما گپا جانے کہ چیر دیکھ بیتا دنیا راج دفتروں دنیا راجاں چیر داتا اولا گپ کنے یونانیاں بلوچ راج ہما راستے گپ چیر داتگم بزاں وعدے کے سکندر قید ایرانہ کے گری دنیا آدھگ بازیں ملک گریت او رو دیں پا ہندوستان گوڑا یہ راہ بلوچستان ہے گدروشی آئیں ادھا چک وزیر و ہندوستان اودا گری تو اسی لشکر دم بارت بازیں جنگ و جدال اچھے بیزار بھی گوڑا واتری پدا کہ ارادہ کنا روگاہوں بلوچا باز گاہ گیری کنن تو شاہ جانا تو دل سیاہ کنا بلے واتری ٹیما نی یونانی وتی مورخ یا راج دفتر نوشتہ کنوک ہمیں گپاں چیر دیاں بزاں کایا آ وتی راج دفتر تہا اسکندر مرگ سائے سبب گوشند سائے سبب اور ای ابر دیماکت کہ سائیں سبباں دو ادروگ یکی راست بیت کنا سائیں و راست بیت نہ کنا بلے آ سائیں گپاں جانا تو سائیں ننسرا اگشی مارا باوریں وہ سائیں راستند ای یونانی یعنی منوگری ہیں نی یک گپیس یشیں اولی آ سکندر سبب مرگ سبب گوشاں کہ سکندر ملتان نزدیکا یک تیر کمانا چے لگ گتا گا تیر در نیت کگ ہما تیر برگ بیتا گا پشکپتا یہ چونڈ توکا وہ ہمیں سببا سکندر کے رو مقدونیہ رسی میری ہمیں تیر سببا یک وجہ ہمیشہ دومی وجہ یہ بیان کرنا یونانی کہ سکندر دارائے جنک رخسانہ زہر داتا وہ ہمیں زہرن سببا مرتا سیمی سبب آگوشاں کہ سکندرہ یک سردیں زمستانی شفیہ شراب وارتا گو تفیق بیتا گو ہمیں تپ وزا نمونیہ سببا سکندر بیران بیتا گو مرتا اس سائیں سبب یونانیانی وتی کتاباں واتش نوشتہ کتگاں وہ اس سائیں ظاہریں ابری کہ دیکھ وش کے ضرورت نہیں کہ اشاں سائیں ناچے دو ادروگ ہیں یک کی راست بیت کاں سائے وارو سائے طریقہ یا مرد میں چھتو میری یہ دروگ ہے دومی کہ ہندوستان کے واتر کنا وادی گوشک کہ ما کائیں ملتانہ رسیں ملتان نزدیکا مارا ایک راجی کہ مارا سک جن تو سک تاوان رسینی تاوان بار کا یونانیاں یک گمنام راجی نامہ گرنت کہ آ راج وجود نی آ راج مائیں نہیں گوشا کشے کہ آ بلوچ بیتگا پرچے سکندر کے سجے دنیا نسپا چے گیش سرا کہ قبضہ کے کہاں گری اور آئی واسطہ شرمے گپے کہ آ بلوچ راج واسطہ یہ ابرا نوشتہ بکا کہ منہ ایشان جا تو پروش دا تو منہ ہنچون نگوئے کچھ بیوارے کت کہ مانا روگ راہ باہر نبی
آ بلوچ نامہ نگری آیا ملتان نزدیک گمنامے راجی نامہ گری کیا یہ وجود نیستے او پدا ہمیں تیر کیا یہ بجاں لگیت ہمیں تیر ہوں بلوچاں جاتا او یہ اعزاز کہ کئے گوزی سائے بہارا کہ کہاں ہوتی لشکرہ یک کے دریائے چے یک کے تیابا چے یک کے پہرگارو گوڑا ہمیں کہ پہرگارو اشاں بلوچ گرنت اشاں ہر ہزانہ گو مالی گون بھی بلوچش پچ گرنت او اشانی ای گوشی کہ مارا تننا جاتا گو ڈوکالا جاتا گو مارا گرمپکا گپتا ہچا نے گپتا ادرو بلوچ راجا جاتا گو گلبور داتا گو گار بیگوہ کو تگن تو پیادگا ادا چے شمتی ساوتی نفس در برتا چے بلوچستانا ہنچو ذلت شکست داتگا بلوچاں کے روچ مرچی تک ہمائی آثار میں سردگار میں کسون تو کا انگا موجودن یہ دروگ بستا آہاں کے دیگر آجیا جاتگا آیا نمن تک وتی حبر چیر داتک راستی یونانیاں اور وشتے کہ میں آپ سکور بیتگا کرگے وارتا نا کرگ اب بلوچاں آئینی اپسن چمہ کرگ شیرک پیٹیں تگن آپ سے کور بیتگا او جندے شام شدو تناو پیادگاو بیماریو نادرائیو جھنگانو گلبوردے کو کشگاں یہ سکیں بدحالیو بربادی حالتا لشکر شانی ویسا نیم سوتے شتا یونانا رستا ای حبرے بہم اعترافہ نکنن تو نگوشن تو نوشتہ نہیں اور راستی ہمیشہ کہ یونانیاں وتی راج دفتر تہا دروگ نوشتہ کتا بلوچن راستی چیر داتگا دے میں تور دومی کہ ما گوشاں آدھگے راجاں وتی راج دفترن نوشتہ کرنے کے واحدہ دروگ بستا آشیں کہ وعدے کہ ما چاریں انو شیروان عادل گوشنتی انو شیروان یا لاتے گوشی نو شیروان نی آیا گوشا عادل بلے ہمیں عادلہ بیا ما چاریں کہ بلوچ وہ ما چی کتا بلوچ چکچینیا بلوچ پیرین کماش چوک جنین گو تیراں گو جنگ گو جدالاں ماں وست گو کشتگاں کجام رستری رفتار کتا گو بلوچ راجا ای حبر چیریں وہ آدھگے مردم انو شیروان یا عادلی سرپت بن تو لکھاں نی ای و دروگیاں برینا کہ نو شیروان عادل اگا عادلی بیتا پاما ہاں منی واسطہ کہ رستری بیتا ای حبر جہانا ہور بیتا کو چیر داتا اسی کم کی ظاہری ابوالقاسم فردوسی اور شاہنامہ تو کا کم کی کوتا بلے گیشتری باہر و راستی انگا چما چے اندیمنت انگا راج دیما آرگ نبی تک او انگا سجے جہان بلوچ یہ بابتا سرپد نیند کہ انو شیروانا بلوچ انگما کجا رستری رفتار کوتا گوچ چونے تاوان داتا بلوچ راجو کجا چے بزگی اپا مچی البورتا چے ما انگو اتکگیں یہ سبب درو ہمیں انو شیروانے رستری رفتار بیتا او اسی گواہیا کم و باز سید پٹپول کند کم و باز ابوالقاسم فردوسی گوشید کم کے باز ای بابتا میں جیسا ملک شعرا بہار کم کے اشارہ کا دیکھے گیشترے مردماں ای گپ چیر داتا کو روچ مرچی اسی گیشترے راستی باہر اندے میں چما چے کہ سکندرہ گو بلوچ راجا چونے ویسا ظلم کو تک چونے زوراکی کو تک اور چونے رفتار کو تک نی کائیں اے نمگا ہنگے نزدیک ترین وحدہ کائیں چارے پرتگیزیاں وحدے کے بلوچ راج سرا حملہ کتا بلوچستانہ اور ادا حملہ کے مزاحمت کتا گاہگیری کتا ہوت حمل جیند دا ہوت حمل جیند کلمتیا کلمت نندو کنت کلمت جاگہیں نی گوڑا اشیا کے گاہگیری کتا اور آہاں ہوتی راج دفتر تا نوشتہ کتا پرتگیزیاں کہ حمل ڈونگے بیتا دوزدے بیتا بلے ای ہماہاں امانی حیالو لے کہا دوزدے آیا دروگ نوشتہ آیا راست نوشتہ کت نہ کتا کہ حملہ چوتو پروش داتگند حملہ چوتو شکست داتگند حملہ بلوچے وتی غیرت وتی سانڈی وتی مردی ہچو مننے تک کہ سایہ بیسا ترتگند و آیا پروش وارتگ و تتکگند بلے ای بے بہتی بیت حملے کہ یک روچی وتی شاگا گو سیلہ درکپیت اور دریا تو کم دا دزگیر بیت او حمل امرہ تانا حملنا دگیا مردے گو بیتا آئیے نامے اوت اللہ نو حمل جیند ڈولا کشک بیتا ٹکر کنک بیتا یہ بابتا ایچ سرپدی میں دیمانی بلے اگا شما النوتی نامہ شما المان ویسا جرمنی راج دفترہ بیچارے شمارا اودا دست کپی اور اودا روچ مرچی ہم بازیں تعدادیا ہوت مردمانی پامیل تو نشتگنت او ہستنت یہ ہمیں النوتی یا اللہ نو ہوت یا لاتے اردو زیادہ گوشا اللہ نو ہوت یہ
هم عمل گومت ازگیر بیتا کوشک بیتا یہ راستی انگا راجن دیما بلوچ راج دیما اندیمن دنیا دیما اندیمن آرگ نبیتا شان دروگ بستا پرتگیزیاں اور بعض مردم میں بلوچ راج تہا چے ہمیں گپا جنت میں دیما پاد کہ ہمل ڈونگی بیتا ہمل دوزدی بیتا ہمل بامردی بلوچ راج نبیتا یہ درست دروگاں کے پرتگیزیاں بستگند اور پزانتش بستگند ہمیں واسطہ میں گوشاں کہ دنیا آدگے راجاں راج دفتر کے نوشتہ کتا دروگش نوشتہ کتا و بلوچ راستی و بہادری و سانڈیش چیر داتا دے میں توار بندہ و دیکھے یک گپے کہ ہنی نزدیک ترین وعدہ گو ہم گرنچے میں کشا جوڑ بیتگیں یک ملک کے کہ اسی الپا بگردہ یا آیا دروگنت وہ ہندوستان کے وعدے کے بزامتی آزادی اگری ہندوستان کشا یک ملکی اڈبیت کے نام اشوا درست زانت کے کہیں وہ آئیے بنیاد الپا بگردہ یا دروگ سریں درو آئیے تاریخ لکک بیتا دروگ آئیے آئین لکک بیتا دروگ آئیے مردم درو پا رب کو ہنر انگریزہ آرتگو سرا مشتگنت آہنی مول و مراد بس بلوچ اردس کنگ چمدار کنگو غلام کنگ بیتگ اور روچ مرچی دروگش بستا وتی تاریخانی کتاب بلکہ ہزارن تعداد نوشتے اور دروگش نوشتہ کتا ہمیں کہ آہانی جنہ کہ یعنی راہ دربریں ہمیشہ جندہ ہمیچو دروگ بستا بزام مزنے نامدار مردمانی نامش گپتگ دروگش بستا وابے دیتگ کہ دروگیں وابے دیتگ دروگیں حوالے داتگ کہ پلانی ما وابا دیتا حد کا پیغمبر صلی اللہ علیہ وسلم وابا دیستگے کہ بگوشتگے کہ ہمیں جن آئے گما ہور بے بلوچاں گوشتگی ادھرو دروگاں اقبال لاہوری نام سر ایسا دروگ بستا اقبال لاہوری ایک بلائیں شاعر فارسی زبانے اردو زبانے آیا بلائیں نروٹے کتاب نوشتہ کتا بلے آئیے یک شاعر یک مصرعی یک بندی نہ فارسی زبانے نہ اردو زبانے یہ پاکستان نام دا گون نیستے او دا نہیں آئیے نوشتہ نہ کتا وہ آگوشا کہ اشیا ہمشی واب دی تک او اشیا اسی بابتا جھیڑ تک اسی بابتا جہد کتا درو دروگاں او درستا چی گیشتر کے حقزیری بیتا اے دمگا آ بلوچ راجے بیتا آئی سردگار باہر بانک کنک بیتا حمید آبا شاہ پیت بیتا شاہ پیت یک جرنلی بیتا ای نام بیتا جنرل جہاں بانی کے وتی کتاب تو کا مرچی دست کپی آ نوشتہ کہاں کہ ماں بلوچ چتو گپتگن تو چتو آتکگیں وہ بلوچ ملک دزگیر کنان کو تا شپا مسیطہ وابتگیں کہ بلوچ مسیطہ نہیں احترامہ کنن تو حملہ نہ کنن یہ سجے گپ چیرو اندیما راج دیما چے مردمن دیما چے یا کم میں کسری بلوچ کماشا سینا بسینات کا یا کزا یا کتابی ایک چنڈو کی انچو نوشتہ ہیں کہ انگا سرجمہ راج دیما آرگ نویتا بلے واضح کے شاہ پیت کہ این امگا انگریز کہے تو آنگو ہوں ہندوستان انگریز کہے وڑا یہ دوئی نمگا انگریز وتی دستا گریت او یک چنڈی بلوچستان این نمگا باہر کنت دا یک چنڈی آن نمگا باہر کنت دا ہندوستان نمگا او دگی یک چنڈی گوری چن نمگا افغانستان باہر کپیت بلوچ سردگار باہر بانک کنگ بیت و ہمیں باہر بانک کتگیں ٹکر پدا وتی جاگا ہجدہ جہاں باہر بانک بند بلے اے راستی ہوتی چکی انگا چمن دیما چے اندے میں راج صحیح نے سرپد نے اسی بابتا بعضی چیزیں صحیح نے بلکہ کم مقدری لاتے مردم صحیح گو سرپدی نی اے دیما آرگ نبیت گنت پدا بلوچانی سرا کے انگریز کے کہے ادا حملہ کا دے میں تورگن چاہے ہندوستان انگریز کہت بلوچستانا درہ بولانا ادا کہ جنگ کا آئیے مول مراد یہ بھی کہ مارواں افغانستان گرا کہ روس اتک مکہ ہندوستان سرا حملہ کت مکہ ادا بلوچ گہگیری کنت بلوچ نلوٹنت کے بزا انگریز برو میں ہمسائے گا افغانستان بجا اور بلوچ ادا گہگیری کنت ادا 5 سالہ چ گیش جنگ بھی وہ ہمیں جنگ تہا بازیں بلوچ جنک کشک بند اور بازیں انگریز سپاہی جنک کشک بھی گیش چگیش حامد میر جیو ٹی وی کے وط نمائندے آگوشی ہفتہ ہزار انگریز سپاہی بلوچن دستا کشک بند بلے یہ راستی یا کم کے حامد میرہ ظاہر کتا دیکھے گیشتر چیریں اندے میں انگا راج دیما سراسر سرجمی یا نیت کا یعنی ادا ایک اب چیرم
अंदेमा दोसर उच पेसरा यक अक्से देमात कि आइए तहा काला कल्लान बलूचो जलामी बलूचो रहीम अली बलूच नाम है साय अक्सता के अशदो पंजाहो यक के साला ये दसगीर बंत हमें बोलाने एक दर्रिया 4 साला हमें साए मर्दम अंग्रेजा तो दारन तो रंदा शोदा चक दें तो रंदा ये दसगीर कनक बा शनि अक्स अंग्रेजा गेप्तगन हो हमें वीडियो शेंग बिता हमें अक्स शेंग बितगा वो हमें गप हम नवेश्तगे शेंग बिता भले ईगिस्तर बलूच राजे चम्मन देमा चे अंधे मंत एक गप क्या आहाँ द्रोग बस्तक वो रास्ती दे में नयार था निम्मा हमें गप्पा जने के बलूच रास्ती चेड़ दयाग बितक ओ आदगे राजा बलूच बाबता द्रोग बस्तक वो अंगद के बाजें तहले रास्ती आस्ते के देमा आरग नबी तक के अन्नी मनी हयाला ने आएगी ओ मनी बलूच राज ओ माँ हमें के गप मनी देमा आत का बितगा माँ लूटता कम कम मजे में ब्यारा भले माँ चारता मनी राजा इष्टापे माँ या गप्पी शेंकना और राज पता हम इसरा बावस्ता बुंगीज कन तो माँ देमा शोतना कन गए पमे आतरा मर्ची माँ सरजमा ये गप हर्ची के मनी फेगरो हयालो लेकर हाँ बित्ता मशमेज देमा गोश्तन हमें गप को तंत नाको मेतान वती गप आसर कुत ओ देम तरह जिंदग भाई गिंदग बातें अल्लाह मेहर।